السلام عليكم ورحمة الله وبركاته، معكم محمد عزان. اليوم جينا لكم في درس جديد في قناة نقطة التطوير من دورة CyberLink PowerDirector. واليوم معنا شرح حذف خلفية ال chroma. طبعا الأمر بسيط، راح نشرح الأمر هذا ونسوي تطبيق على السريع. طيب، بالبداية راح أجيب خلفية ال chroma من هنا. طيب، نسويها سحب. طيب، الآن بالطريقة هذه راح قبل كل شيء راح نجيب الفيديو الأصلي، اي فيديو غير ال chroma. نسوي كذا، بسم الله. okay، طيب، نحط ننقل اول شريحة، ثم نجيب حق ال chroma وننقل الشريحة اللي بعدها بالطريقة هذه. طيب، الحين ايش راح نسوي؟ راح نضغط الخيار اللي هنا، ثم نختار هذا الخيار اللي هنا. okay، نختار العلامة هذه ونحدد على لون ال chroma بالطريقة هذه. كذا نكون حذفنا خلفية ال chroma. طيب، نسوي save ونجرب الحين. بسم الله، نسوي تشغيل. بس قبل كل شيء راح نكبر الفيديو بالطريقة هذه. هذا هو المثال. طبعا جودة الصورة هذه تشوفونها غير واضحة لاني انا حملتها من اليوتيوب، دقتها غير واضحة. يعني شوفوا المثال بالطريقة هذه، مثل ما تلاحظون ال chroma اللي وراها كل شيء انحذف. يعني باختصار انه الشرح كذا يكون اكتمل. شرحنا لكم خلفية ال chroma. انتظرونا بالدرس القادم. في امان الله.